أنا سميتي سهام مفتاحي، عندي 23 عام، مهندسة دولة ومقاولة اجتماعية. عندي واحد المقاولة اجتماعية اللي سميتها ماميام. ماميام هي هاد المقاولة اللي فيها جوج الأنواع ديال ليزاكتيفيتي، فيها ليزاكتيفيتي مديرة للدخل جينيراتريس دو روفوني، وفيها ليزاكتيفيتي سوسيال. ليزاكتيفيتي سوسيال اللي كنديرو هي كنديرو اندماج المهني لنساء في وضعية صعبة، سورتو أمهات، في سوق العمل عن طريق الطبخ. يعني كل عام في شهر 9 سبتمبر كنمشيو عند مختلف الجمعيات وكناخدو من عندهم واحد لا بروموسيون ديال لي فام اللي كدوز معنا دو زونتروتيان باش تقبل في البروغرام. هاد العام اوني سور 12 فام. هاد لي فام سي انتر دي فام فوفس مامون سيليباتير، دي فام ديفورسي اي دي مامون افيك دي انفون اون سيتواسيون دو هانديكاب. اون فوا كناخدو هاد لي فام كنصيفطوهم لواحد لو سونتر étatique pour des formations professionnelles en cuisine de matinée par semaine. Et à travers d'autres partenaires, on fait 4 heures par semaine des activités hors cuisine, les cadavres, mais l'hôtellerie, la restauration, le marketing, le finance et d'autres choses. Et du coup, 9 mois. Une fois qu'ils sont allés les 9 mois, les femmes qui ont le diplôme, ils ont le diplôme, mais dans d'autres, ils ont l'expérience, ils ont fait 3 mois pour faire leurs propres projets dans la cuisine. هادي سي لاكتيفيتي سوسيال دو ماميام. ا كوتي دي سا ماميام هي واحد المقاوله، يعني خاصو يكون عندها شي دي زاكتيفيتي مديره لي دي ريفونو. هادوك لي ريفونو اللي كاعدنا حنا عندنا جوج، عندنا لو تريتور سان تريتور ايفيمونسيال دو ريسبسيون كي ادابتي ا تو لي نوفون دو ريسبسيون، اي او ميم طون عندنا هاد عندنا ان اتولي اللي كنخدمو فيه لو تريتور او ميم طون كنخدمو دي بلاص سور كوموند. وهاد النساء في هذيك 9 شهور ديال لي ستاج بلس لو ستاف اوفيسيال ديال ماميام كيكونوا كيدوزوا كيدوزوا لي ستاج ديالهم في لو تريتور ولا في لا بريباراسيون دي بلا، اي دو لا اي جينير دو لارجون دوران لا فورماسيون. Alors l'histoire بدات parce que déjà kaina l'idée qu'il le rapport âge genre kaina deux trucs qui rappellent بزاف الناس كيقول لك comment tu as pu faire ça fad l'âge en parallèle avec les études en même temps l'idée qui j'ai انا ملي بديت نخدم بديت مع Enactus. Enactus c'est un réseau international d'entrepreneuriat social étudiantil. بديت معاهم le projet, on a développé en 3e année, j'ai compris que هادشي اللي بغيت ندير في حياتي, j'ai compris que c'est ma passion, que j'adore ce que je fais, surtout le côté social plus l'événementiel. Donc j'ai créé l'entreprise, je me suis dit voilà, je vais faire ça pour toute la vie. Ma ديتش الوقت بزاف en parallèle مع قرايتي طورت le projet ديالي بحثت على لي financement. Après une fois dit diplôme حليت l'atelier. ولكن هادشي كيما c'est grâce aux partenaires, surtout le partenaire officiel d'un assure de promotion des les femmes lié à la fondation Abd al-Qadir Ben Saleh. Bah c'est une évidence parce que je suis une femme, déjà, c'est le premier déclic. Après, d'après mon expérience, quand j'ai fait le tour du Maroc, les villages, etc., j'ai compris une seule chose. En même temps, même à Casa ou là, en rencontrant des clients, des femmes d'affaires, j'ai compris une seule chose, que la femme marocaine a tâté bzaf l'had l'blad et en même temps, il est temps qu'on lui donne quelque chose. Et ces femmes, pour moi, c'est beaucoup de gens qui me disent voilà, ils ont de la chance de t'avoir. Je dis le contraire. Ils sont sérieuses, ils sont engagées, qui redemandent tout. Ils font l'impossible. Annahoum yataw des clients des plats faits maison sains de qualité, genre chaque plat ils se travaillent bhal khdamin loulatom. Et pour moi had la combinaison, c'est la combinaison parfaite pour avoir des gens li khdmou maaya. En même temps, c'est la combinaison parfaite pour aider l'aïla djel bladi, et c'est un honneur pour ma mère en premier temps. Alors jusque là, l'année dernière on a fait 5 femmes, une promotion de 5 femmes. Cette année on est sur 12 femmes. Et quand je dis l'impact d'une maman, c'est pas l'impact d'une maman, c'est l'impact d'une famille. Donc avec ce que nous faisons avec donc les femmes, on voit directement l'impact d'elles sur les enfants d'elles et sur l'éducation des enfants, qui pour moi c'est plus important. ناديه الاقوام ام الطفل ديال التوحد، فيه عنده توحد، ودخلت لهذا البرنامج ديال الطبخ باش نستافد منه حتى انايا ندير فورماسيون ديالنا في موا. كانت لقيت مع في الاتحاد النسائي مع لا باترون ديالنا سهام، وتما المسؤوله ديال الاتحاد النسائي طلق قالت لي تستقبلي هذه باش دير واحد الفورماسيون باش نستافد منها حتى انايا على قبل ولدي، باش ان شاء الله ندير حتى انايا مشروع ذاتي. الا كانت عندك الاراده وكانت عندك الشجاعه وكان عندك الدعم من الناس اللي كيبغيوك وكيبغيو يشجعوك، هذاك الشيء كتكون واحد المبادره هي اللي كتخليك هذاك التشجيع هو اللي كيخليك تزيد قدام.
ولك يخليك تزيدي للقدام. انا نقبل ولدي الحمد لله، استفدت بزاف الحوايج ان شاء الله. نشوف راسي ثاني نكون من واخا ندير مقاوله صغيره، بدات انايا نشوف ندير نيت مع المعاقين، نشوف هاد الامهات اللي هاد العازبات هادو نقدر كاع نقول لهم البرنامج اللي استفدت منه. كنبغي هاد الامهات العازبات هما يستافدوا، اللي كاع تكون عندهم في وضعيه صعبه. ديجا حنا معملنا استراتيجي ديالنا ميم سي في لانسيرسيون بروفيسيونيل اون اوفر لو سالاريا، اما عندنا اما عند دوطخ بارتنير دي ريستورون اون اوفر اما لوطو انتربرونور ولا لا كرياسيون دو لا كوبيراتيف، وشاك اكس اي جيري بار دي بارتنير. مي لاكس اللي كيرتاحوا فيه بزاف واللي كيمشيو فيه بزاف سي لوطو انتربرونور ولا كرياسيون دو لا كوبيراتيف، باسكو ديجا حنا ملي كنخدموا معاهم كنحاولوا نوجهوهم هذا التوجه، باسكو اون ريسبكت سي سا لينوفاسيون سي دو ماميا. ما ميم اي ادابتي ان سيرتان نيفو دو فام كي سون كي بو اتر ميلانجي، كي لي قاريه كي لي انالفابيت سون سي لي سيتواسيون ديالهم خلطه. دونك الي ادابتي لو ستايل ديالهم، لي ميثود لي كنخدمو بهم، لي زوتي كنخدمو بزاف بالفيجوال، لي ستاندار سامبليفي. دونك كاع هادشي لي زامين فيغ لا ديريكسيون ديال انهم يخدمو ريوسهم. اي فوالا، اي سا بار ديجا دون لا ستراتيجي دو بي، لوتونوميزاسيون اي لوتونتربرونور اي لا كرياسيون دي انتربريز اي دي كوبيراتيف. En fait, rien n'est facile dans cette vie. La hadji la haja khra, ta haja ma sahla. Mi kanqoul mi katkoun عندك l'irada w katkoun vraiment hadak chi li kadiro katbghi, c'est va dire c'est ma mission de vie, c'est comme un artiste qui dir chi haja ou chi haja li nta katbghiha, parce que katbghiha ta hiya katbghik de retour, donc tqdar t'avancer fiha. Mais rien n'est facile, mais je dis l'entrepreneuriat bdabt c'est plus, moi j'ai commencé ça fait 5 ans. C'est pas la même chose qu'aujourd'hui. Aujourd'hui, on voit beaucoup d'initiatives après le discours de sa majesté, on voit beaucoup de choses qui vont à le jour prochainement. Donc Anna, je dis pour les jeunes marocains, c'est aujourd'hui ou jamais. D'abord, tous les terrains et les prêts. Je veux pas citer des initiatives le nom d'Alom, mais si on rentre sur internet, on va trouver plein de choses. D'abord, on aide les jeunes beaucoup, lève les banques, lève les structures, lève les fondations pour la création des entreprises. Voyons des entreprises sociales. Et ni t'as mis sur les trades, malas qu'on a trades, mais à quoi ils ne s'imaginent un homme et un d'une manière ou d'une autre. Mais maintenant, je suis d'accord pour le tout simplement. بالتجربه شنو كنقول بزاف ديال الشباب المغربي كيقول لك حنا ما قادينش نديروا المشاريع ديالنا حيت ما عندناش الدعم. اخر حاجه في لا ليست ديال انك دير ديال المقاوله ديالك هي الدعم. حنا الدعم راه كاين، كان ودابا تطور، مي من نهار الاول راه كاين. غير حنا طيلمون كنغيست في هذاك لو كوتي بيسيميست ديال كنتشكاو بزاف، اي سان في دونتر كولتور كنتشكاو بزاف، كنقرو بزاف، كتخلي راسك انك ما تطورش وما كتقلبش على لي زوبورتونيتي باش انك تطور راسك وتطور المشروع ديالك. انا اللي كنت غادي نقول شي حاجه، حيدوا هذوك لي زونت نيجاتيف وكاع الناس لي نيجاتيف اللي في حياتكم، اليمينيهم، دير فراسك ان اوبجيكتيف وقول انا غادي نوصل ليه. ما بالك دابا كلشي متوفر لك باش توصل ليه. انا جو كندوي على اون ايبوك تاع لونتربرونيا كانت غير ديال شكون. دابا تو لو موند بو اونتربروندر، تو بو كريي اون كونتربريز ا زيرو ديغام اليوم، تو بو افوار دي فون من هنا من لي بانك، لي انستيتيو دابا حلو بزاف. دونك خدم على راسك، خدم على البروجي ديالك. من نقول لك بروجي، عرف انك كيفاش تقدمو ليا، عرف لي شيفر ديالك، دير لي زيتود ديالك، خدم مزيان، خدم مع الناس اللي معاك، وهذيك الساعه شوف واش الناس غادي يجيو عندك يمنحوك فرص ماشي انت غتمشي لعندهم. المرأة المغربية اصلا متميزة، سي الفرق شنو كان شنو كنشوف وشنو كنحاول ندير هي انها ما عارفاش هذاك التميز ديالها ما عيقاش به. هي اصلا متميزه، المراه المغربيه كتلقاها في دارها مراه، كتلقى مراه مقابله ولادها، مقابله دارها في الخدمه، كتلقاها كتخدم النهار كله، كتادي جميع الواجبات ديالها باكمل وجه. يعني اصلا هي متميزه بينها وبين راسها، ولكن كيفاش اننا نبينوا لها داك التميز ونقول لها هيا القيمه ديالك في المجتمع، احتفظي بها، طوريها، حاولي انك تبينيها، باسكو هذيك القيمه ديالك هي باش تربي ولادك كيف ما كان ولادك، واش كانت بنت ولا ولد، ولكن بهذيك التربيه فين غادي نديروا واحد المجتمع.